الحمد لله الذي جعل النار على خليله بردا وسلاما وأنزل على عيسى بن مريم مائدة وطعاما وأسمع الكليم على الطور سيناء وهيا كلاما وسخر لسليمان ريحا وإنسا وجنا وطيرا وغماما وكشف عن أيوب بعدما غلب عليه مرضا وسقاما ونجى يونس من الغرق بعدما مكث في بطن حوت 40 يوما ورد على يعقوب البصر بعد إذ جاء البشير بشيرا وإماما وقرب محمدا حبيبا بالمعراج قاب قوسين إعزازا وإكراما أزلي أبدي أحدي صمدي سرمدي في الذات والصفات ونشهد أن سيدنا وسندنا ونبينا وحبيبنا وحبيب ربنا ورزينا ورزي ربنا وشفيقنا وشفيعنا وشفيع ذنوبنا ورفيقنا ورفيعنا وطبيبنا وطبيب قلوبنا وقرة أعيننا وإمامنا وإمام الأنبياء والمرسلين وخاتم النبيين لا نبي بعده ولا رسول بعده ولا معصوم بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن
قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين درود شریف اللهم صل علی محمد و آل محمد د الله په فضل و کرم او امداد سرا ستاسو وړاندې د سورۃ البقرہ یو آیات کریمه تلاوت شو د الله په دربار کې التجا او دعا او درخواست سے چې الہ العالمین د دې آیات پرانا کی د خپل رضا په خاطر د حق وینا توفیق نصیب کی او بیا الله مونږ او تاسو ټول ته د عمل توفیق را نصیب کی دی اولوی عمل دراتلو انتظار دے چیاغی تا قربانی ویلش دو قربانی مسائل احکام او فضائل با پدم دم انشاءاللہ بیانو خنن صرف د قربانی فلسفه باندې لگا خبره کو د دې په تاریخ باندې خبره کو کلا چې یو انسان دا کلمه ویل چې لا اله الا الله محمد رسول الله نو دا کلمہ د دې خبرې گواہی ورکړي چې الله دا زما مال زما ځان دا زما نه دی زما دا مال ستا پر رضا کې بلګيږي زما دا ځان دا بستا پر رضا کی لگے گی زبا غلارو او آغا کارونو لا من دواما چی پا کمالارو پا کمامل بانے ستا رضا ما تا ملاوے گی کمزے کے ستا خوشحالی ما تا ملاوی گی زکا اللہ مون دا وعدا غشت دا ان اللہ اشترا من المؤمنین انفسهم و اموالهم بان لهم الجنہ اللہ وی ما دا مومن سر سودا کڑی دا چه داستا زان داستا نره داستا مال داستا نره دا با مال راکه او دا دی بدل کی بزتال جنت در کوما سورہ صف کی ملاوی یا ایوہ الذین آمنو
هل ادلكم على تجاره تنجيكم من عذاب اليم. اے ایمان والاو زتا ستا یو داسی عمل خیم داسی یو سوداگری در تخیم چی آغی سرا و تاسو دا عذاب نبت شی آغا سشیره تؤمنون باللہ ایمان برا اڑی او دا ایمان نبات دا خپل مال دا خپل زان دا بد اللہ پلار کی لگے. لفظ دا قربانی رالو قربانی اگا عمل تویلے شی چی باغی بان انسان خپل آقا و مالک تزان نیز دے کئی اللہ تا پٹولو بندگانو کے نیز دی بندگان دا پیغمبران دی پیغمبران اللہ تا نیز دی دی او کمونگا دا قربانی تاریخ اگورو داغی تتبو کو نو دا قربانی پا تاریخ کی دا دی پا بنیاد کے با منگو تاسو تا دا ابراہیم علیہ السلام و السلام نوم مخت رازی آغا ابراہیم علیہ السلام چاگا پا اللہ دم رمینو چاگا دا اللہ و دا خپل منس کے چی سمر رکاوٹون راغلی دی اے دخپو پا سکو باندے لوری کڑی دی زان خپکڑے رے اولاد خپکڑے رے پلار خپکڑے رے قوم قبیلہ خاندان خپکڑے رے بی بی خپکڑے دا خپل اللہ خوشحال کڑے رے خپل اللہ خوشحال کڑے رے او دا اللہ او دا زان منس کی درمگڑے ندے پریخے دم رپا اللہ باندے مین زکا اللہ ناس کے پہ ابراہیم علیہ السلام فخر کے اللہ پہ ابراہیم علیہ السلام باندے ساجی فخر کے اللہ ان ابراهيم كان امه قانتا لله حنيفا. الله ویو دنیا والا و ماتا خوب ابراهيم علیہ السلام بان ناز دے فخر دے اغا ابراہیم علیہ السلام چیولوی ڈلباد اللہ دو دین دمرا خزمتن کی لکاغا چپی آواز بانی داللہ دو دین خزمت کرے کل اللہ و ابراہیم اللذی وفا. ابراہیم آغا سڑے دے چی اللہ سر وعدے ٹھولے سر ترسولے وے کل اللہ وے واتخذ اللہ ابراہیم خلیلا. اللہ وے او دنیا والا ابراہیم علیہ السلام زمان سر اڈیر نیز دے تعلق دے او زمان دوستے نکل اللہ وی ان ابراہیم کان امتا قانتا للہ. ابراہیم علیہ السلام دا دین خود ان کے او دا اللہ دا دین دعوت کا ان کے او دا خیر دا کارنو یو مجسموا او دا اللہ تابدارو او موحدو دا مشرکانو ڈلکنو شاکر اللہ انعمہی دا اللہ دا نعمتنو شکریہ ادا کون کےو دا یولویا خبر ادا چی شکر ستا ہوئی کرا
پدے بانے زان لا خبر کی مون شکر نہ بیجن مون وے شکر دے خدایا او شکر دے تے شکر نہ وے بس دل تا سان خبر ا دو جنے دے بغدادی رہے محلہ خبر وا اورا اوے شکر ستا وے اللہ ترا معه شریکا فی نعمه آسان توجیرا شکر دے توے چھ اللہ سرا داغ پ نعمتوں کے با شریک نہ پیدا کے شرک نہ بزان ساتے شاکر الانعمه دا اللہ دا نعمتوں قدردان شخصیت اجتباہ وہداہ الی صراط مستقیم اللہ وے ما دل عزت ور کڑے دے دومرا مقام میں ور کڑے دے اللہ وے ابراہیم وفا کڑے دا نو ما اعتوا کڑے دا نے ابراہیم غیرت کڑے دے نو اللہ وے ما دا غیرت بدل ور کڑے دا نے ابراہیم مینا کڑے دا نو اللہ وے ما دا مینے دا وجنا دا دنیا امام گرزو لے دے اجتباہو وَهَدَاهُ إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمًا اے داسی مشری والا اللہ ورکڑا خپل خو خپل دی آغا دا اللہ دشمنانو بم دا ابراہیم علیہ السلام دا تابدار دا وکولا دا مکی کافرانو مشرکانو باوی ابو جہل ابو لہب عتبا شیبا دے کافران بموی چی منگل ابراہیم علیہ السلام دین پس روانیو اجتباہو وہداہو الی صراط مستقیم اللہ وی دا عزت والا ما ورکڑے ہو دا مقام والا ما ورکڑے دے زکا زما خلیل زما پمینکے زان خپکڑے دے اولاد خپکڑے دے پلار خپکڑے دے نخپل خاندان و قوم و قبیلہ دا ٹول دنیا خپکڑے دا خو اللہ خوشحال کڑے دے او دے تا توحید ویلش داد اللہ توحید شو اجتباہو وہداہ الی صراط مستقیم اللہ اللہ حد ابراہیم علیہ السلام دے امتحانات یولوی سلسلہ قرآن ذکر کرے بعد مفسرین خطا شوی یروی دے ابراہیم علیہ السلام امتحانات داو چی دا ترخ وختالا او دا نامن لاند وختالا معشوم سنا توا پوزا کے او باچھا و خلی دا خست سخ کار ندے کنا سخ دے خوصانا کار امتحان دیتا وی چیزان پا سورنگار باندے اتاڑے سختی در بائی راش او قرآن کریم آگا ٹول امتحانات ذکر کردی اللہ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ اللہ وَإِذَا خَلِيل بَانِ مَا سَخْتَرِينِ امْتِحَانَات رَاوَسْتَلْنُ اگر طولو لگاڑ اگر ٹھے ورغلے رے دیتے ندی قتلی چیزا ما کڑاو دے زما تکلیف دے نانا دیتے قتلی دے چھ دیکھ زما درب رضا دا نہ گٹ تا گوری نہ تاوان تا گوری بلکہ دا اللہ رضا تا گوری نو اللہ وی فاتمہن نعمتنو آغا امتحانات سر تو رسول نو اللہ رب کریم وربائی نعمتنا راکو لاؤ کرل اولنڈو سرو آوری یو امتحان دا دے سخ امتحان دے سخ امتحان چی دا بادشاہ مخی تولار دے
دا وڑا خبر نه دا ګورا سخت پدی دا تخپل سوچوکا دیو معمولی افسر پوڑان دی تا خبر نشی کولی دیو تانی داروی سی چو پوڑان دی تا خبر نشی کولی بدن دی رپیگی او بیاد نمرود غنتی بادشاہ ظالم بادشاہ دا طول دنیا بادشاہ وڑان دی خبر کول دا وڑا خبر ندا دا خوزوی موتا سیو ری خوڑ کے دا خیال راولا چ ابراہیم علیہ السلام دا بادشاہ مخ کے ولاڑو دا بسنگ حالو زگا خدا ما پیغمبر وی چ افضل الجہاد کلمۃ حق عند سلطان جائری بہترین جہاد دارے چ ظالم بادشاہ تا دا پوڑان دے دا حق بیان کے زکادا دو اس پنونی نیچی چل دی سختا پدی دا چل ابراہیم علیہ السلام نا پیلا یو پیغمبر دا بادشاہ دروازہ ندر ٹھکولے درس کی کینے نو بیاو پدی پوشی سورہ نحل کے اللہ وی ثم اوحینا الیکا ان اتبع ملت ابراہیم حنیفا اللہ زما تا تدا وحدا چ خلیل اللہ ابراہیم علیہ السلام دین رونی سا داغ نالا واد بل پیغمبر نام ورت نالی دانوی چ دادم علیہ السلام دنو دو شعیب علیہ السلام نانا ملت ابراہیم ملت ابراہیم رونی ساز کولما وی دو وجیدی اللہ واللہ یو وجد آدا چی تاسو کلد قرآن مطالعہ کوئی دا آدم علیہ السلام ند ابراہیم علیہ السلام پوری دا انبیاء کرام دا دعوت یو انداز دے او دا ابراہیم علیہ السلام نا در آخری پیغمبر پوری دعوت انداز بدلی گی آغا آدم علیہ السلام نا تر ابراہیم علیہ السلام پورے ہر یو پیغمبر راضی نو یا قوم عبد اللہ یا قوم عبد اللہ اے زما قوم اللہ دا عبادت لائق گنی یو دا اللہ عبادت کوئی بس خوچ کلا خلیل اللہ راضی انداز دعوتم بدلے گی انداز دعوت بدلے گی زکا دغزے پورے ہر یو پیغمبر یو علاقی یو بستے تراغ لے دے او خلیل اللہ اللہ در طول دنیا پیغمبر گرزو لے دے اے زما پیغمبر آتم در طول دنیا پیغمبر او تر دے دے پوری یو پیغمبرم دو وقت نظام ندے چلنج کرے دو وقت بادشاہ و حاکم ندے چلنج کرے پہلا پیغمبر چہ دا بادشاہ دلبار کی ادری گیا خلیل اللہ ابراہیم علیہ السلام دے دا نوڑان دیو پیغمبرم دا بادشاہ دلبار کی ندے اولاد خبر اگران دا زکف اللہ وی علم ترا علم ترا الاللذی حاج ابراہیم فی ربیہ اللہ وی آغا سڑی حال نمزان خبر کا چیز ما خلیل سر مناظر کڑی دا مقابل کڑی دا اللہ والا بادشی ور کڑی دا او خلیل ما مولی سڑی ندے ابراہیم علیہ السلام ما مولی سڑی ندے دا وقت دا بادشاہ دا پیر سے بزوئے دے دا ابراہیم علیہ السلام پلار سوگو آ دا وقت بادشاہ نمرودو داغ پیرو دا نمرود نگٹا مرتا بالا دا سی عزت والا خلقو ورکڑو چی ترسو با ابراہیم علیہ السلام پلار دا نمرود پسر بانی پٹکے نوی خود لے اگبا فیصلے نو کولے او چا بچی بود جوڑ کو
او ابراهيم عليه السلام پلار با پلاس لانو راخ کل اغي با عبادت نکیلو دده ده پلار پلاس راخ کلو بانی اغا بوت نبا خلقو خده جوڑولو سمرلوه مرتبه را خلقو زلونو کی اوه اغا دور کی مفسرین وی سلور سو کلی کورونا نا جریبا نا اکڑو مربیم نا سلور سو کلی دا د ابراهیم علیه السلام د پلار جاگیرو سلور سو کلی دا غی آمدن بدل راتو معمولی سڑی زوی نده دا نواب زوی ده او دا خلق و زرونو که دوم را قدرو چه پیغلی جینکه خلق و راوسته وی او دا خلیل الله ابراهیم علیه السلام دا پلار پکور که باغی خزمت کولو وی دا پیر سه پکور که جارو وال بیادبی دا نخپلو کمسو بانه به داغ کور جارو کولو دا داسی سڑی زوی ده او دا بادشاہ تا ادریگی مناظره دا بادشاہ سرا سخ امتحان ده بادشاہ تا خبر کول دا دا هر چا دا وسکار نره زکا خو اللہ وی وربطنا على قلوبهم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض اغزوانان اولیاء کرام سابقا افچی دا قیانوس بادشاہ مخیتا دا لا الہ الا اللہ دعوت چلولو دا دا ہر چا دا وسکار ندی اللہ وی ربطنا ربطنا زڑمی والا سخکو مضبوط میکڑا دا معمولی خبر ہے نو خلیل اللہ ابراہیم علیہ السلام نمرود تولار دے مناظر دا ابراہیم علیہ السلام عقلی دلیل پیش کئی ربی اللذی یحیی و یمیت زمارا بغزاد دے چی جونو مرگا غرا ولی دا سڑے دا گا بادشاہ دا عقل نخلاص دے دا عقل سرا دا دا سرشت نوا دا لیوانے و خرغنتے و نو دا بادشاہ وی آنا اوہی و امیتو جن عمر خوزور کوما ابراہیم علیہ السلام وی جن عمر گلہ ورکی دے وی دازور کوما یو سڑے مفسرین وی دا جیل پس سلاسل وط کڑو کی پروت دے سبال اور بانی دا مرگ فیصلہ شویدہ دا با پان سکی گی بل سڑی پسی پروانا جیل تدلی دا چی دا بری حاکی گی نمرودو لگی دو آغا چاک پسی چی دری حائے پروانا تلی وا آغای پان سکو او آغا چا بانی چی پان سے حکم شویدے آغای آزاد کوئی جو نو مرخو زمور کو لے شما ابراہیم علیہ السلام پوشو چی دا خر دے دا مازگو نخلاص دے دے نکوئی گی زما پو خبر باندے چی زسوے مو دا سوے نو ابراہیم علیہ السلام دا قلی دلیل نا حصی دلیل تلاڑوئے ان اللہ اے بادشاہ زوے ما چی حاکیمیت دا اللہ چلی گی فیصلی دا اللہ بچلی گی توے چی فیصلی زما چلی گی تا زما پا خبر بانے کوئی نشوے وزر تا حصی دلیل وے ما ان اللہ یاتی بالشمس من المشرق فاتبہا من المغرب کتوے چی فیصلی زما چلی گی سچ سوے ماغ بکی گی نو اے بادشاہ زما اللہ چرے نور دا مشرق ناراخی جیو پا مغرب بانی پناکی کتوے چی زا حاکم ما
जमा बकीगी नुजाते द मगरिब नारो खे जवाब प मशरिक बाएं दान मर डुबका कुरान वे फबुहितल्लजी कफरा। अल्लाह वेदा का फिर हैरान शो ला जवाब शो उस बस है जकदा खुई वेले नशु चिदा जरा खे जुमा मशरान बुढ़ा गान दल तनास दे अगे बोर ते चि दरोग दे वेले तो खुला पैदाम न वे दाम वर दे मखरा खतु न फबु ही तल्लजी कफरा। हैरान शुदा काफिरा ला जवाब पाते शो उस द खलीलुल्लाह दालु इम्तिहान दे चिरे द बादशाह पुड़ान दे यवाज़े दावत ना मुनाज़रा कई दागी दिन चैलेंज कई दागी द वक़्त निज़ाम चैलेंज कई वागीता मखिता पे समले के दावत के नो दादो उस पुर नीचे चल दी दायो इम्तिहान बल इम्तिहान तो गोरा पल प्लार चिचावड़ के पाल ले दे आगा प्लार वर्त दुश्मन गर्जेगी टोलो ना निजदी रिश्ता इंसान ता द प्लार दा द प्लार रिश्ता द प्लार गोरा मुकाम मुचद दे मर्तबे मुचदरा ए यो जमा प्लार दे यो स्ता प्लार दे खलक वे गोरा द बख्तौर सड़ी जुए दे वही करा यरो गोरा दा सुमरन कमल औलाद दे प्लार डेर बख्त और दे वायद इब्राहिम अलैह सलाम प्लार बसोको दा टोले खबर यो खाता दा खबर आ चे आजरो प्लार दे इब्राहिम खलीलुल्लाह रे डेर लुए सड़ी प्लार रे लेकिन दा प्लार वली दा लुया रिश्ता इब्राहिम अलैह सलाम ता दल्ला प्लार के रुकावट उगर जेदा रुकावट उगर जेदा सूरह अनआम सूरह मरियम के रब्बुल आलमीन दे इब्राहिम अलैह सलाम आगा प्लार ता दमिनी द दावत बयान करे प्लार ता दावत वर के खा और डेर अजीब दावत दे अल्लाह वे प्लार तो वे वाइज़ काला इब्राहिमो ले अभी आज़ारा तत्तखिज़ वसनामन आलिहा अगर वक़्त मखिता का दे उम्मत बयान का च खलीलुल्लाह पल बाबा तो वे तत्तखिज़ वसनामन आलिहा आयत दत्तशु जुसु इबादत न दे शुरू करी तशबुत न देखा। इमाम राजी वे अलाकिलो ला याबुद सनम अन्नहु खशबुन औ हजरुन उखियार सड़े इंसान दियो काणी दियो बुत इबादत दी वजन न के चिदा लरगे दे या काणे रे आगा पयो नियत बांधे कई चेहरा दार प्लान की शिकल ले उदाग रूह दल राजी نو اتتخذ اصناما آلها اے بابا تربتانو آدم مخلوق عبادت کے انی اراکا وقومکا فی ظلال مبین یہ رچی دعوت کے کہنا نبد ابراہیم علیہ السلام سنت بجون دی کے اللہ بھائی دعوت خون را پری چی اسو گزار پکے لگو خرے کنزل در تو کڑے شی لگا بیزتی دی وشی نو بیا بھائی دعوت خون را پری خلیل اللہ دعوتو کسڑیا سا عجیب دعوت پلار تو اے بابا ٹک دے تزما پلارے ستا پا مارڈی رلوی حق دے دیر لوی حق دے دا پلارو چتا مرتبہ خوئے پلارا تما تا دا اللہ پلار کے رکاوٹی انی آراکا و قومکا فی ظلال مبین
اے بابا تم گمراہے ستا قوم گمراہ دے بیادہ بڑے یا ہوئے چھے خلیل اللہ لیر لوے بیادہ بڑے گورا مشر دوئی چھے تو گمراہے یہ چھے ایمان نہ خلاش چھے گنا چھے پختانوی خپکی کو بنا وی چھے سوک دلتا دلنا وی آغا سشے آغم دلئی کنا نو گمراہ تا چھے سوک گمراہ نو یام گمراہ رے پلار پخپل زے لیکن سوئی انی اراکا و قومک فی ضلال مبین اے بابا تم گمراہ استا قومم گمراہ رے زے سڑی اخپل پیغمبر تا پلے گراش زمونگا آغا پیغمبر دے چھے اللہ صفت کے آغا شپا مونگ تا درس کی تیر شو سورہ قلم کی دا چا صفت چھے زکو ما تے کے خلقی داڑے روی سڑے اوے چھے رچا صفت اللہ کئی سمو خیال لے اللہ صفت کئی وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمًا اے پیغمبر استاڑی رخ کلی اخلاق دی صحیح رہ کرنا دا تمام اخلاق بانے فائز شخصیت چھے دے آگا پیغمبر دے لیکن دا پیغمبر چھے دا دا اخلاق مجسم دا دا اخلاق پیکر دے دا نیک اخلاق امام دے اللہ صفت کے فرشتے کے تر قیامت دا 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 صفت با قرآن کی بیانی گی آغا پیغمبرا دمکی خانہ کعبہ کے حتیم کے ولاڑ رہے کمزے چھر خانہ کعبے پر نال لگے دلے دا دیزے کے ولاڑ دے او مخامخ ور تاخ پل ترونہ ولاڑ دی تر زامن ور تا ولاڑ دی تر بران ور تا ولاڑ دی او آغا دا اخلاق و مجسمہ ور توی چھ قلو یا ایوہ الکافرون سوئے ورتے اے کافرانو دا کافران سوکو زنو ماتنوے دماستان یعنی کنو دادر پیغمبر ترون دے دادر پیغمبر خاندان و رشتہ دار دے ورتے اے کافرانو اے کافرانو اے کافر تبا کافر میں اللہ اللہ نبی علیہ السلام دا خیبر میدان کے ولاڑ رہے یہود سرا میدانی کارزار کے ولاڑ رہے آواز کے آغا دا اخلاق و امام آواز کے چیا اخوان القردت والخنازیر وعبدت الطاغوت اے یہودیانو او دا خنزیرانو رنو او دا بیزوگانو شادوگانو رنو او دا شیطان دا بندگانو رنو دعوت کی بدا چا پرواہ نساتے ابراہیم علیہ السلام بابا توی انی اراکا و قومکا فی ظلال مبینا اللہ اللہ پلار تا دعوت ورکے دا اگدا خبر دا خو خبر را گنڈو پلار دا دعوت ورکول دا یو امتحان دریم امتحان لندو سر واورا چی خلیل اللہ دا توحید پا جرم باندے ہور تا غرزولے کی گی وڑا خبر آنا را دا وقت تاغوتی نظام را گنڈی گی او دا خلیل اللہ ابراہیم علیہ السلام پا بارکی دا مرگ منصوبہ جوڑے او ایدا سی سزا بورکو چی خلق تے برتوالی ابراہیم علیہ السلام بانے سزائے موت اعلانو شوی دا بس وزو خوہور کے مرگ بول ورکو پانسی دا خو پہور باندے شپگ میاشت خشاک را گنڈی گی نمرود اعلانو کو سوچ مال تحفہ راوڑی نو دا خشاک اڑی دیرے براوڑی گیڑے براوڑی بادشاہ پا خشاکو خوشحالی گی خلقو بڑی ان غاڑلی او شروع شو
او خشاک راوڑی او زی والا مقرر مفسرین وی او زنانا و بیمارا و نو آغی با منخ تاوکلوی که زخشو ما نو دی ابراهیم دا هور دا بلول و دا پارا بز دمر دمر خشاک راوڑی خلقو با خشاک راوڑی اللہ اللہ یو لوی دیره و لگی او هور بلی هور بلی چال بیا چلم نو ارتلو چی یار دا بسنگ دے هور تا هور زو لکا دا هور لمبو اسمان سر خبری کو شیطان ورتا چلو خولو گدا واکی رکن منارکی کینو رو حدیث کی رازی چی دو ورزی پا دنیا دا سی تیری شوی دی چی بیا برانش دو ورزی یو آغا ورزو چی خلیل اللہ ابراہیم علیہ السلام پدی منارکی کی نولو او جامی تی نوخ کی بربندی کو او ہور تیرا ورزولو حدیث پاک کی رازی صاحت السماوات والارض ومن فیهن دی زمکو دی اسمانونو دی ونو بٹو جڑا شروع کرا فرشتو ٹول مخلوق ہو جڑا او دویم آغا ورزو چیاد دینم سخت دا چه تاجدار حرم محمد عربی صلی اللہ علیہ وسلم ده توحید ده بیان پا جرم بارے توائب پا میدان کی را روان دے او خلقی دری میل پا کانو بانے ہوئی او دم روینا دم روینا چه ده اللہ پیغمبر آخر تلین شکی ناست او بیا چه کل آغا دو ظالمان و بدماشان و روچت کو نو ده اللہ پیغمبر تلین شو حدیث پاک کی رازوی دا کٹھے گوتے پزمکا بانے کرخی جوڑے کی زان پسی راخ کلے نو یہ صاحت السماوات والارض ومن فیہ زمک اسمانوں دے مخلوقاتو چغی ہوا لے دا دوڑی ری تاریخی ورزی نو یو دا ورز دا خلیل اللہ ابراہیم علیہ السلام منارک ناستے ہورتے ورزے او دای لاسکه فردو نسگی لده اخپل پلار پڑی نیولی ده او را که گیا آزر لگیا ده پڑی نیولی ده او را که گی حدیث پاک رازی اسمانو نزمک مخلوقاتو جڑا شروع کڑاو گود حدیث ده فرشتی اللہ تجاڑی اللہ ده خلیل مددو کا ده خلیل مددو کا ویزے ورشے حدیث پاک رازی دا باران فرشتہ رازی خلیل اللہ وی واپس زی دو بو فرشتہ رازی وی واپس زی دا سیلے فرشتہ رازی وی واپس زی دا غرونو فرشتہ رازی وی واپس زی سمرا فرشتی رازی واپس کیا ہاں دا فرشتو سردار جبریل مرالو جبریل مرالو وی جب خلیل اللہ توی وایا سوکم وی اما الیکا فلا اے زمان ملگریا جبریلا تا تمیم ضرورت نشتا اللہ تا تا ضرورت نشتا جبریل علیہ السلام ورطوی ما تا پتوا چی دا جواب برا کے خویو منت میں واؤڑا یو فریادم زما واورا کنا اللہ تا خوایا کنا اللہ تا خوایا خلیل اللہ وردوی پخ پل راغلے کچارا لے گلے وی ناز خوچارا لے گلے پخ پل خونش مرات لے وی حسبی سوالی علمہ بحالی سوال تا ضرورت نشتا دیزے خلیل اللہ دعا نہ کئی ولی نہ کئی دا یو نکتہ یاد ساتھ ہے کنا چاندی ولی دا یو قیمتی خبر از رب تختہ باندی ولی کا تانا کی دیشی سکتا پوسو کی چی خلیل اللہ ولی دیتی ملانا دعا نہ گاڑی دیر قیمتی خبر دعا زکا نہ گاڑی اے تا چھے کلا سکول کی سبق وے مدرسہ کی وے کا نا یو دا تعلیم و دا تعلم و دا درس وقتی استاد لگیا دے کلاس کی سبق وے
شاگردان تپوسی نہ گئی ٹھیک رہا کہنا سبق یاد شو وقت تیر شو امتحان رالو نو چکلا دا سٹوڈنٹ او دا شاگرد دا امتحان حال تلاڑ شی او پرچہ دا تمخی تا کی خوشی دے پرچہ کے نقل گئی دے پرچہ کے نقل نہ گئی دے دا پرچہ پا خپل قابلیت بانے حل کئی دلتا با استاز نہ مدد دانا چی تا اگزیمینیشن حال کے ناس سے استاز تراشا کرنے دا سنگا مسئلہ اے ابراہیم علیہ السلام تا اللہ سبق ور کرنے لے چی برداش بکے برداش بکے غمونا تکلیفونا بگالے اس اگزیمینیشن حال رالو خلیل اللہ دہور لمبو کے پروت دے نو خلیل اللہ وی دا پرچہ بس پا نقل نہ حل کو ما دا پا خپل قابلیت حل کوم کنا ما خمدا غورز انتظار کولو چکل با پا ما بانی غم رازی جزا برداش کن جبریل علیہ السلام ہم واپس زی واپس لارو دلتا دہور لمبی اوچتی گی دہور لمبی اسمان سر خبر کئی التا دا اللہ دا رحمت سمندر جوش کے رازی اللہ دانوئی چے ہوا ورشا دا ہور مڑکا اے باران رو ورے گا اے پرشتے تداو کا اللہ وئی نانا ابراہیم دیر مینا کون کے رے ابراہیم علیہ السلام ما سراز ما پا مینا کی درم گڑے نمنی یو زیما یا اللہ نو یو تے زماستا مینس کی درم گڑے نشیرات لے جبریلم نشم برداشتو لے نو اللہ وی چت غیرت کے نو زما جواب مواورا قلنا یا نار کونی بردن و سلامن علی ابراہیم اے ہورا زما خلیل تا نقصان و نرسے دہور لمبے پارام شوے لنڈو سرویم خواہ دہور لمبے پارام شوے خلق رالل چر خلیل اللہ ابراہیمی ری براغنڈے کو چھ گوری خلیل اللہ لاس کی چکم رسے واغم سوزیدلے دا خوی اختم ندے سوزیدلے ترو تازلے جنتی جامے پگاڑ دی لاس کی دانگرو گنچرا اللہ دے مینہ کینو اللہ ہم دے مینے بدلے ورکی کرم اللہ ہم بدلہ ورکے نو بادشاہ ورطا وی یروی داستا رب میں دیر خوخ شو وی دا چا نو ابراہیم علیہ السلام دا زان صفت نکوی چی دا خو زما کمال وی دا زما دا رب کمال دی یروی دا بادشاہ ورطا داستا رب میں دیر خوخ شو او وی زستا دا رب پو نمبانی سلور زر غواگانی علالوم سوچ مرے خبر تاخیری قیمتی خبر بادشاہ ورطوئی دستا دا رب پنم بانے دا اللہ پنم سلور زرغ واگانی علالو ما خلیل اللہ ورطا جواب کے وئی وئی سلور زرنا چلو ٹولی دنیا واگانی ملالی کی زمان رب پہ نخوش آلی گی زکا عقیدہ دا توحید پکار دا دے وجنہ یو سنت ابراہیمی دے یو عقیدہ ابراہیمی دا دا سنت ابراہیمی دا پار عقیدہ ابراہیمی دا شرط دے کہ یو سڑے دے ابراہیم علیہ السلام سنت جوندی کئی قربانی کئی خو عقیدے دے ابراہیم علیہ السلام ندا ندا مثال دے بادشاہ دے اللہ نقبلے زگا دے سنت ابراہیمی دے پارا عقیدے ابراہیمی دے پہلا شر دے قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین اخلاص بکے عقیدہ بر توحید لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا عقیدہ بزرک راولے علب دا سنت ابراہیم قبلی دا یودر امتحانات دا خلیل اللہ ابراہیم علیہ السلام منگا بیان کل انشاءاللہ باقی نور امتحانات با را روان جمعہ کی بیانو اللہ لدعمل توفیق نصیب کی آخر دعوانا الحمدللہ رب العالمین